يركاليها مو عبينك يركاليها مو سناينك يركاليها آمين آمين شالوم شالوم بركات جميل لكم سلام بكم እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ عفوي مسكافة مسكانة دويلة آمين آمين مسكانة دويلة عليها مو عبينك عليها مو سناينك يركاليها مو عبينك يركاليها مو سناينك يركاليها آمين يسوع هاليلويا عفي مسكت مسكانة دويلة آمين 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 مسكانة دويلة مو عبينك مو سناينك يركاليها عبينك يركاليها مو سناينك يركاليها آمين هاليلويا هاليلويا آمين يسوع هاليلويا مسجن እግዚአብሔር ተባረክ ጌታ ታባ አምላክ ተመስገን እግዚአብሔር ሃሌሉያ ሰይጣንየካ اليوم سرعت عافي مسكفت مسكانة دويلة مسكانة دويلة عبينك
يركاليها مو عبي نجر يركاليها مو سماي نجر يركاليها آمين يسوع هاليلويا سماي نجر جيرولنا إكزابير مسجد سمي بارك هاليلويا عبي نسو إكزابير مسجد هاليلويا سناي النتو زواج حالنا زبي إكزابير بارك هاليلويا يسوع سمي بارك شالوم شالوم بركات قاد حمدكم أنا ونسمك قولي الحلو قريبتكم نسرعك عافي مسكبتكم بمسجانا دويلة بمسجانا دويلة أبي نجر يركالي همو سناي نجر يركاليها آمين يركاليها مو سناي نجر يركاليها آمين وحكي سمي بارك ويتا هاليلويا يرولنا هالرجع هاليلويا شالوم بركات قاد حمدتكم سلام أملاك نبيتكم من معكم من يكون زابير مسجن زابير تزعبير سناي زجبر لنا زابير مسجن مدحاني مو سمي بارك كم مدحان زعبي تأمرات كم مدحان زعبي عبد جبري يلا تخلى أمزرن مالالسو زابير بهاري خويني زبنا زابير مسجن بروح أملاك لزقونا يزباركنا زابير يبارك كم مدحان زعبجن يلا مالتي لازم كاب زعب سناي كاب زعب وعلت لازم يلا زابير مسجن غير كاليها سناي نجر كنجمرلو يعني هنا زابير يبارك يسوع كريستوس قويتاي زابير أموني قبرنا أملاك يكون بارك لومي نمهاروها قويتاي بارك بزعبا فقري زابير مسجن مكنياتو بزحلفه فقري نايك زابير رينا لنا قويتاي بارك فقر نايك زابير أبسط ملو كم زخون زابير مسجن كاب سمايات وريد دما هاليلويا بجا كم زخون لنا زابير مسجن هيوت كم زحبنا رينا يو اللونا بزحلف اكزابير مسجن فقرينا اكزابير ملو كم زخون اكزابير مسجن تبو كم زخون اكزابير مسجن بزي قودلو بزي تعرف كم زفكرنا اكزابير مسجن ساموت جمع هاليلويا يسوع كريستوس كم زموت لنا اكزابير يبارك نعين نعكاتكم من حدياتنا زواسد كريستوس فقري قديدو اكزابير مسجن سبسي معركم دي كم زفكرو اكزابير يبارك هاليلويا بزعبو بقدامي شر غيرنا نيرنا اكزابير مسجن بزعبا فقر اكزابير ابسب مالتي يسوع كريستوس قويتاي معك انا زي بلو فلطم فقر زخون اكزابير مسجن كاب امرون العلي كم زفكرنا تمهيرنا لنا بزحلف اكزابير يبارك حجكا فقري امنا نحدنا مالتي اكزابير مسجن يسوع كريستوس قويتاي هاليلويا كبرنا املاك يكون نا اكزابير تأزاز امنا نحدنا تنكونيو كنفقر إيو زابير مسجن أب قدامي كورنثوس لومي كنرينا معرف 13 قدامي كورنثوس جنبه زابير مسجن معرف 13 قدامي كورنثوس جنبه زابير مسجن بزعبا فقري إليو تي ار سي زمهرنا زابير مسجن بزعبا فقري زابير يبارك يسوع كريستوس قويتاي بوانقطاتن سبن ملاكتن انت ززارب جنا فقري انت زهلوني كم زدهي أسرازي وي تل كم زبل تنادل مخانكو
وهبت تنبيت انت زهلواني كل مستيرات كل فلتات انت زفلت انباتات كسا زقعسكا كل امنت انت زهلواني قنا فقري انت زهلواني كنتو مخوانا نيرو كل جنزب كان دخاتات انت زعدل سابنتي نمن دات حليفة انت زهب قنا فقري انت زهلواني حانتكوا ايتأكمن إلونا له بزابير مسكن أبز حساب زنتين تايلو كبرنا أملاكهم يسوع كريستوس ويتاي بوان قطات 7 ملاكتن إلو بزابير مسكن بوان قطات 7 ملاكتن انت ززارب إلو بزابير مسكن ب7 ملاكتن انت ززارب فقرق انت زهير لونس تايم قانيلو كونتي إلو بزابير مسكن يسوع كريستوس ويتاي بوان قطات 7 ملاكتن انت ززارب قناك فقري زهير فقري انت زي هلواني كم زادي اسرازي چل كم زبل چل كم زبل صناد چل مخون كونيري እግዚአብሔር ይመስገን بزي فقرس كونترو كم زخونه كونترو مخانو እግዚአብሔር ይመስገን بزي فقري لእግዚአብሔር ከተስምሮ كم زي تخل ጎይታ ይባረክ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ቋንቋ ሃሉካ መላእክትን ሰብን ተዛረብ يسوع كريستوس ويتاي نعلم ملؤ فلتات هالو كاسي زيابير يبارا فقرت زيب الكاس كله خانتي فقرت زيالت نقول له نجار تايخون مسلكم يفرشوا مالت زيابير يبارا يسوع كريستوس ويتاي إلو كاتيلو نايل الله كبرنا أملاك يكون هاليلويا وهبت تنبيت زهلواني وهبت تنبيت انت زهلواني كل مستيرات كل فلتات انت زفلت إلو زيابير مسكين وبيت تنبيت تزهل ونس كله حاليلويا مستيرات انت زفلت يبلا له እግዚአብሔር مسك يسوع كريستوس قويته هذا ነገር كردانا يسوع كريستوس قويته وبت تنبيت مزمار هاليلويا ممهرنا እዚ ሁሉ ዝሓሙሽ ኦፊሳት ድብሎ ወንጌላውያን ሐዋርያት ኢየሱስ ክርስቶስ قويته هاليلويا መዛሙራን እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ قويته ጎሳ ማህበር هاليلويا تنبيت نبي إذا كله تأجع توهيبنا زابير مسجد ناتنا ليكونس ناك زابير تأجع تناك زابير تأجع كتحلفوا زابير مسجد سلازي تايب لالو بزي وبيت تنبيت تزهلوا النيلو بزح فلتات تزهلوا النسي فأركب زي بالليجن ورحنتي كلش كونتي بلالو زابير مسجد يسوع كريستوس قويته مغنياتو تتأجع زب أبونا زابير مسجد ناتنا يكونن هاليلويا كبرنا أملاك يكون فقرت زي بالكاغن تايلو كونتو مخانو أبزي مهرنا الله እግዚአብሔር ይመስገን ብዙሕ ፍልጠት ሃልኻ እግዚአብሔር ይመስገን ብዙሕ ነገር ሃልኻ ብዘይ ገድሽ እግዚአብሔር ይባረክ ፍቅርተ ዘይብልካ ግን ኮንቲ እግዚአብሔር ከተስምሮ አይትፈልኒካ እግዚአብሔር አይትፈልጦኒካ ማለት እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ምክንያቱ እግዚአብሔር እንታይለን ይልናልና ፍቅሪ እግዚአብሔር ይመስገን ንሰብሲ ፍጹም ፍቅሪ እንተገይሮ አፍቂሮ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ጎይታ نحدش كده إزاز دمام فقري هاليلويا أبنن حدنا كنفقر أبنن حدنا كنفقر قوي يسوس أونجيل مارتيوس معرف أسرت حمشن تغيرون نايم أديزون نايك زابير مسجد فقري نحدش كده تأزازيو يسوس كريستوس قوي تأزاز نايك قوي تقاط قبره قد لك مالتي تأزاز نايك زابير كتقبرون تيرلوكا قديت عليك زابير مسجد سلازي حدش تأزاز أو حدش كده نايم فقري مخانو ويتا يسوس وعلم تايجيرونا له وانجيل معرف أسرت حمشة قالي تولو مالتك زابير مسجد يسوس كريستوس ويتا حجي نسوا على ويتا يبارك هاليلويا كبرنا أملاك يكون أو هاليلويا يس انباتاتك ساعة زقعزكا كله امنت انت زهلواني قنايلو فقرنت زهلواني كنتو مخانا نيرو امنت تزهلوكا يسوس كريستوس قويتاي هاليلويا انباتاتك ساب زقع زبك تزهلوكا سي يسوس كريستوس قويتاي هاليلويا فقرك اب زي بالكاس كل انتايلو كونتي إلو بزابير مسجد يسوس كريستوس قويتاي سلازي فقري تزيل ابدو هبتات بزابير مسجد فقري تزيل اب تفلتات فقري تزيل فتقانقاتات فقري تزيل اب امنت كنتو مخان نتستوهبكا كنت تقبرو لك مالت بزابير مسجد يسوس كريستوس قويتاي سلازي أورا نجار زي فقريك هلو كم زلوا زابير مسكن يسوس كريستوس قويتاي هاليلويا قبرنا أملاك يكون أملاك عبي كم مجمرتاو ناك زابير إذا سفقري نيرو زابير
ንእግዚአብሔር አምላካሲ ብሙሉ ኃይልካ ብሙሉ ልብካ እንታይ ግበሮብል ፍተዎ ይብለካ እግዚአብሔር ይመስገን ይብለና መጽሐፍ ቅዱስ ዋላ ቡሊክ ይደ እግዚአብሔር ይመስገን ተአውራ ናይ እግዚአብሔር ሲ ፍቅሪ ምዃኑ እዩ ዝምህረና ዋላ አቡሊክ እግዚአብሔር ይመስገን ብሙሉ ኃይልካ ብሙሉ ነፍስካ ንእግዚአብሔር እንታይ ግበሮ አፍቅሮ ከምቲ ንእግዚአብሔር ተፍቅሮካ ንሰብ ከተፍቅሮ ከም ዘለካ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሃሌሉያ ግብርና አምላክ ይሁን እዝካ ናይ ሰብ ፍቅሪ አምንና ሕድሕና ዘሎ ፍቅሪ እዩ ዝገልጸልና ዘሎ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ከም ነፍስካ ድማ ሲሉ ንብጻይካ እንታይ ግበሮ ዝብል ቃል ካሎ አፍቅሮ ኢሉ እግዚአብሔር ይመስገን ከም ነፍስካ መቸም ንነፍሱ ዘይፍቅራ ሰብ የለን ንነፍሱ ዘይፍቅራ ሰብ ሲ የለን እግዚአብሔር ይመስገን ኩላትና ነፍስና ነፍቅራይና ስለዚህ ቃል አምላክ ታይሉ ከም ነፍስኩም ንብጻይኩም እንታይ ግበር ወይሉ አፍቅርዎ ከምቲ ንነፍስና ሃሌሉያ ብዙሕ ነገር ንገብረልና ንብጻይና ድማ እግዚአብሔር ይመስገን ከምኡ ጌርና ነፍቅሮን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እዩ ዝምህረና ጎይታይ ይባረክ ስለዚህ ፍቅሪ ናይ እግዚአብሔር ትእዛዝ እግዚአብሔር ይመስገን ምክንያቱ እግዚአብሔር ፍቅሪ ስለዝኾነ እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሃሌሉያ ክብርን ስሙ ይሁን ቅጽሊና ጎይታይ ይክበር ሃሌሉያ አብዘካ አንተ ይልሎ መሪሱ ካንተ ይልሎ እግዚአብሔር ይመስገን እምነት ይሉ እምነት ሃሉካ ፍቅሪ ተዘይብልካ ኮንቱ ምዃኑ እግዚአብሔር ይመስገን ቋንቋ በመላእክትን በሰብን ተዛረብ ኮንቱ ምዃኑ ፍቅሪ ተዘይብልካ ይልሎ እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ቀጥሉ ካንተ ይልሎ ግብርና አምላክ እዚያ ካንተ ተውዕለላ ኩሉ ገንዘበይ ካን ድኻታት እንተ ዘዕድል ሰብነተይ ንምንዳድ ሓሊፈ እንተ ዝህብ ግን አይሉ ፍቅሪ እንተ ዘይህሉስ ሓንቲ እኳ አይጠቅምኒ ኢሉ ይኸሞ ዝሕጅ ኩሉ ገንዘብና ንድኻታት ተንህቦ እግዚአብሔር ይመስገን ፍቅሪ ተዘይብልካሲ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሰብነትካ ንምንዳድ ዋላ ሓሊፍካ እንተሃብካሲ ፍቅሪ ተዘይብልካስ ሃሌሉያ ገለ ነገር እኳ እንታይ ይኸውን ኢሉ አይጠቅምኒ ኢሉ እግዚአብሔር ይመስገን ፍቅሪስ ናይ ኩለንተ አሳሪት ከም ዝኾነት ፍላይ ንዓና ንክርስቲያን ከነዘውዕለሉ ይግባአና እግዚአብሔር ይመስገን ፍቅሪ ተዘይርልስ ኮንቲ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሃሌሉያ ክብርና አምላክ ይሁን ስጋኻ ወላ ሓሊፍካ ንምንዳድ ተዝህብ እግዚአብሔር ይመስገን ብላሎ ዝቃል እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ንድኻታት ኩሉ ገንዘብካ ተትህብ ፍቅሪ ተዘይብልካ ግን ኮንቱ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኮንቱ ከም ዝኾነ እግዚአብሔር ይመስገን ተአውራ ነገር ፍቅሪ ምዃኑ መሰረታዊ ነገር ፍቅሪ ምዃኑ እንታይ ገብረና ኣሎ ብዚ እምህረና ኣሎ ምዕደና ኣሎ ዛረበና ኣሎ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ይባረክ ሃሌሉያ ክብርን ስሙ ይሁን እንቀጥልና ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሃሌሉያ ግና ከፍቅሪ እንደዘይህሉስ ሓንቲ እኳ አይጠቅምኒ ኢሉ ፍቅሪ ዓቃልያ ኢሉ ሕጂ ነስተውዕለሉ ብዚ ፍቅሪ እንታይ ኢልዋ ዓቃልያ ኢሉ እግዚአብሔር ይመስገን ፍቅሪ ዓቃልያ ፍቅሪ አይትጀሃርኒ ኢሉ እግዚአብሔር ይመስገን ፍቅሪ ካንታይ ትኾን ኢሉ አይትጀሃርኒ ኢሉ እግዚአብሔር ይመስገን ዓቃሊ ኢሉ አሎ አይትጀሃርን ካይሉ አሎ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አይትጀሃርኒ አይትዕበኒ እግዚአብሔር ይመስገን አይትዕበኒ ካይሉ ጎይታይ ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ፍቅሪ እንታይ ትኾን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አይትዕበኒ አይትጀሃርኒ እግዚአብሔር ይመስገን ዓቃልያ ካይልዋ ክብርና አምላክ ስለምታይ ጎይታይ ይባረክ ጎይታይ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አይተመካህን አምላክ ክንሱ ፍጹም ሰብ ፍጹም አምላክ ክንሱ ካብ ሰማያት ወሪዱ እግዚአብሔር ይመስገን ኩሉ ክእል ክንሱ እግዚአብሔር ይመስገን ዓለም ብምልእታ ዝጠቕለለ ክንሱ እንታይ ይኮነ ዓቕሊ ጌር ይክሳብ መስቀል ሃሌሉያ እግዚአብሔር ይመስገን ተዓጊሱ ጎይታይ ይባረክ ህይወት ዝሃበና ስሙ ይባረክ ሃሌሉያ ስለዚህ ዓቕሊ ክርስቶስ ኢና ንምሃሮ ካብ ክርስቶስ ኢና ንምሃሮ እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ንመሓረዲ ከም ዝዳሎ ገንሸል እግዚአብሔር ይመስገን አፍሩስ እንታይ ገበረ ንብለና ኣብ ኢሳያስ 53 አይከፈተን ኢሉ እግዚአብሔር ይመስገን ዓቕሊ ኣብ ክርስቶስ እግዚአብሔር ይመስገን ኢና ንምሃር ኣብዚ ካ እንታይ ኢሉ ፍቅርስ ዓቃልያ ኢሉ እግዚአብሔር ይመስገን ፍቅሪ እንታይ ትኾን ኢሉ አይትጀሃርኒ ኢሉ ፍቅሪ እንታይ ትኾን ኢሉ አይትዕበኒ ኢሉ እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኢየሱስ አይተዓበየን ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አይተጀሃረን አና አምላክ እኮ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኩሉ ክእል እኮ ኢሉስ አይጠንጠነና ናይ ሓደ ገና ክሳብ ሞት እንታይ ገይሩና አፍቂሩና
ህይወት ይብና ተበጅልና ስለዚህ እንታይ ዝብል ዘሎ ጎይታ ኢየሱስ እግዚአብሔር ይመስገን እንታይ ዝብል ዘሎ ዝቃል ጎይታ ይባረክ ስለዚህ ፍቅር እንታይ ኢልዋ አቃልያ ሃሌሉያ ክብርና አምላክ ይሁን ጎይታ ይባረክ ኢየሱስ ክርስቶስ ደማንለው ምንሱ እንታይ ያው ሃሌሉያ ፍቅሪ አይተቀንነኝ አይሉ እግዚአብሔር ይመስገን ፍቅሪ ለዋህ አይሉ ክብርና አምላክ ይሁን ፍቅሪ አቃልያ አይሉ ፍቅሪ ለዋህ ያ ፍቅሪ አይተቀንነኝ ፍቅር እንታይ አይሉ ሃሌሉያ ክብርና አምላክ አቃልይሉና ለዋህ ይሉዋ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ አይተቀንነኝ ያካይሉ እግዚአብሔር ይመስገን ፍቅር እንታይ አይተቀንነኝ ክብርና አምላክ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ስለዚህ ንሐውኻ ነገር ዘቀናአካ እንተሎ እግዚአብሔር ይመስገን ነፍስካ እንታይ ገበሮ ፈትሾ ምክንያቱም እንታይ ብለናሎ ቃል አምላክ ፍቅርሲ አይተቀንነኝ አይሉ ናይ ሓውኻ ዕቤት ክሕጉሰካ ይዝግባ ናይ ሓውኻ ሃሌሉያ ልዕልና ክሕጉሰካ ይዝግባ እግዚአብሔር ይመስገን ሓውኻ ተወትዩ ተተባሪኹ ብዙሕ ነገር ተኮይኑሉ ብብዙሕ ተተዓዊቱ እዙውን ኢሉ ቃል አምላክ ውበት እግዚአብሔር ሰብስ በሁሉ ነገር ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እንተ ተዓዊቱ ይሉ ሃሌሉያ እዙውን ውበት እግዚአብሔር ይሉ በር ካብ ሰብ አይኮነን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ስለዚህ በሁሉ تعاويت تاريخها بكل بلتيجو تاريخها تناتو حاجوس كحجوسك يجبا تناتو بلتيجنا هاليلويا كحجوسك يجبا قبلنا أملاك يكون يسوع كريستوس قويتاي مخنياتو وهبت أملاك لزخونه نايم سلات نايم أنا يوبسي أبيهر قويتاي بارك هاليلويا سلازي بحوخا دس قبلك يجبا زابر مسكن مخنياتو تايلو فقري هاليلويا قبلنا أملاك يكون أيتقندني أيلوا هاليلويا ኢየሱስ ክርስቶስ ጎይታ ገብረን ስሙ ይሁን ፍቅሪ አይትጀሃርና ያካይልዋ እግዚአብሔር ይመስገን አይትዕበና ያካይልዋ ጎይታ ይባረክ አይትጀሃርና አይትዕበና አይትቀንና እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ገብረን አምላክ ይሁን ስለዚህ ነስተውዕለሉ ሃሌሉያ አና አይንበል ናትና ዝኾነ ይብልና ኩሉ ካብን ቦእኒ እግዚአብሔር ይመስገን ተጸጋናቱ እግዚአብሔር ይመስገን ንሱ ቡህ ንብላለና በማን በክርስቶስ እግዚአብሔር ይመስገን በማን ይቆይንላይ በእግዚአብሔር ክንብላለና ትዝመካህ በእግዚአብሔር መካህ ይዙ ላይ ኮና እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ቆይታ ጀሃራ ነዚህ ገልጸይ ተዕቢት ነዚህ ገልጸይ አንነት ነዚህ ገልጸይ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ካምናትና ኃይሊ ካምናትና ፍልጠት ዘይኮነ ካብ ክርስቶስ እግዚአብሔር ይመስገን ካብ ዝኮነልና ተረዲና ትምክሕትና ክርስቶስ ምዃኑ ተረዲና እግዚአብሔር ይመስገን كنعي كنمالالس يجبأنا قويتا يبارا يسوع كريستوس قويتا كبرنا أملاك يكون سلازيلو كبرنا أملاك يكون فقريلو سدي كونتنيلو فقرك أنت يكونتنيلو سدي أيكونتن إلو ناكزيابير مسكا يسوع كريستوس قويتا هاليلويا يسوع كريستوس قويتا سلاز نستوعب على النسكي سدي أيكونتن ناي يتعاملني بزبل أيتمسرحن إيه يس نعيب يتعاملنا بزبلسي أي تخيلني أكتابير مسكن يسوع كريستوس قويتاي كبرنا أملاك يكون بزعبان فقرينا نزارب زلنا قويتاي بارك هاليلويا كبرنا أملاك يسوع كريستوس قويتاي قد زلي بحق تحقوس يلو بحق أنت يتكون تحقوس يلو زيابير مسكن بحق تحقوس نعملنا نتخلنا بنسأل هنا نحاوكا معبالة نحاوكا بلتقلنا نحاوكا بركات كحقوسكا يقبا دش قبلك يقبا በእግዚአብሔር ዝገበረሉ ሰብ ኮን ሰብ ምንም ነገር ከገብረው ሊከለኒ ምክንያቱም እንታየና አለና ሰብ ሁሉ ጻዕሩ ተታዊቱሲ እዙን ወበት እግዚአብሔር እዩ ስለዝብለና ማለት ይብልና አምላክ ይሁን ካብ ሰብ ዝኮነ ነገር ሲ የለን ኩሉ ድማ ካብኡን ቦኡን ስለዝኮነ እግዚአብሔር መስገን ስለዚህ ነሐውና ሃሌሉያ ብጽግና ነሐውና በረከት ነሐውና ዕቤት ነሐውና እግዚአብሔር መስገን ኩሉ ነገር እንተ ኮይኑሉ كنحجوس كم زجبأنا كسيبير مسجد مخنيات فقر انت يلوالله قويتا يبارك بحق انت تقونيلو تحجوسيلو كسيبير مسجد مباركة بعمد أبه أيبلاني فقرين كله تتشاوريلو بعمد أنت أيبلانيلو به أيبلاني فقرين كله انت تجبره تتشاوريه سلازي قويتا يسوس تجيرونا كسيبير مسجد سلازي فكرنا واقع خفيلونا كسيبير مسجد يواتيبنا كسيبير مسجد كاب كريستوس أينو أتسلينا بروخات ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሃሌሉያ ክብርን ስሙ ይሁን ስለዚህ ዋጋ ከፊልና ከሳሞት እንተኮይኑ ሃሌሉያ ተዓጊሱ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ
ሃሌሉያ ሃሌሉያ yes ክብርን ስሙ ይሁን በአመጻሲ ባህ አይብላን ይሉ በአመጻ እንታይ ይብላ ባህ አይብላን እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጌታ ሃሌሉያ ክብርን ስሙ ይሁን ኦ ሃሌሉያ ንሁሉ ተአምን ይሉ እግዚአብሔር ይመስገን ንሁሉ እንታይ ተከውን ይሉ ያ ባህ አይብላን ይመስበለ እግዚአብሔር ይመስገን ፍቅርን ሁሉ ትጫውር ካይሉ ፍቅርካ ንሁሉ ከም ትጫውር እግዚአብሔር ይመስገን ንሁሉ ትጫውር ምክንያቱ ኩሉ ጊዜ ምስ ክርስቶስ ክንዋዳደር ኣለና ውድድርና ምስ እግዚአብሔር ይኸውን ምክንያቱ ንሱ እንታይ ናትና አርአያ ኢየሱስ ክርስቶስ ኮይታይ ከም ክርስቲያን ና ወደ አምላክ ክትመስሉ እኩል ሰብ አይብለና እግዚአብሔር ይመስገን ናብ ክርስቶስ ክንመስልና ተጫውየና ናብ ሰብ ክንመስል አይቆናን ተጫውየና ክብርና አምላክ ይሁን ስለዚህ ኢየሱስ ክርስቶስ ኮይታይ ክብርና አምላክ ይሁን ንሁሉ ትጫውር ይሉ ንሁሉ እንታይ ትገብር ትጫውር ሕጁን ካብ ክርስቶስ አይንወጽኒና ክርስቶስ ኩሉ ተጫዊሮ እግዚአብሔር ይመስገን ተቀጥቂቱ ተገሪፊ እግዚአብሔር ይመስገን ስግኡ ተቀጥቂቱ እግዚአብሔር ይመስገን ደሙ ፈሲሲ እግዚአብሔር ይመስገን አክሊል እሾህ ጌሮም ለየም ጎይታ ይባረክ ንሁሉ ግን ተጌሮ ተዓጊሱ አመስቀል ሃሌሉያ በጃ ሆይኑልና አመስቀል ታይኮይንልና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ክብርና አምላክ ይሁን ሲዒሩልና ስሙ ይባረክ ታይስለዝኾነ ስለስተዓገሰ ስለጸወሮ እግዚአብሔር ይመስገን ንሁሉ ተአምን ንሁሉ ታይ ትገብር ይሉ ንሁሉ ድማ ተአምን ተስፋ ትገብር ንሁሉ ተአምን ንሁሉ ድማ ታይ ትገብር ይሉ ተስፋ ትገብር እግዚአብሔር ይመስገን ማን ያዚያ ፍቅሪ ይሉ እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ንሁሉ ትዕገስ ንሁሉ ካንታይ ትከውን ይሉ ትዕገስ እግዚአብሔር ይመስገን ንሁሉ ትዕገስ ሃሌሉያ ትዕግስ ይሉ ሃሌሉያ መራር ይሉ ፍሪአግና ምቅርት ያብለና አብያቆብ እግዚአብሔር ይመስገን ስለዚህ አብተዕግስቲ ታያሎ ፍረሎ አብተዕግስቲ ታያሎ አወታሎ አብተዕግስቲ ታያሎ በረከታሎ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጌታ ክብርና አምላክ ይሁን ምክንያቱ ሕጁና ክርስቶስ ይመልሰኩም ክርስቶስ ለተዓገሰይ ህይወት ይብና ናይ ዘለዓለም ህይወት ይብና ናይ ዘለዓለም ዕረፍት ይብና ኢየሱስ ክርስቶስ ጌታ ስለዚህ ተዕግስ መራሪያ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጌታ መጨረሻው ግን ታይ ምቁር ፍሬ ካትረከበሉ እግዚአብሔር ይመስገን ፍረለዎ ጌታ ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጌታ ክብርና አምላክ ይሁን አፍተ ተዕገሰው እግዚአብሔር ታይበካይ ፍረህ በካይ እግዚአብሔር ይመስገን አወት በካይ እግዚአብሔር ይመስገን በረከት በካይ ጌታ ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጌታ ሃሌሉያ ክብርና ስሙ እንቀጥልና ትንቢት እንተሎ ንሱ ክሳዓሪ ትንቢት እንተሎ እንተኾኒሉ ክሳዓሪ ኢየሱስ ክርስቶስ ጌታ ምክንያቱ አብዛ ዓለም ክሳብ ዘለና እንጥቀመልና ናብ ጌታ መስከና ግን ኦሬዲ እንተኾይኒ ፍጻሜ ማለት ጌታ ይባረክ አብዛ ክሳብ ዘለና ግን ንምጽንና አን ምህናጽን ይተመና ማለት ይዙን ተኾኒሉ ክሳዓሪ ይብል ከሎስ ከሐልፊ ጌታ ይባረክ ዝፍጻም ነገር ጌታ ይባረክ ናብ ጌታ ሒዝና ይኮንና ንከይድ አብዚ ግን ንምንታይ ተዋሂብና ንአገልግሎት ንምጽንና እግዚአብሔር ይመስገን ጌታ መጪ ምስ ወሰደና ግን ተኾኒ እዚ ፍጻሜ ማለት ክሳዓሪ ማለት ጌታ ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጌታ ሃሌሉያ yes ምዝራብ ቋንቋታት እንተሎ ንሱ ጉዳይ ብርግጥ ምዝራብ ቋንቋታት እንተለውን እዙን ኩሉ ሓደ ማለት ምዝሕጅ ከብሎ ጸናሕኩ እሱን ኣብዚ ምድሪ ክሳብ ዘለና ንአገልግሎት ዝተዋሃበ እግዚአብሔር ይመስገን ቋንቋታት ናይ መንፈስ ቅዱስ ጊፍቲ እግዚአብሔር ይባረክ ንሱ እንተኸውን ይልወሎ ክብርና አምላክ ይሁን ሃሌሉያ ጉዳይ ኢሉ ኢየሱስ ክርስቶስ ጌታ ሒዝናዮ ንከይድ አይኮነን ማለት ኣብዚ ይክተርፍ ኩሉ ክብርና አምላክ ይሁን ሃሌሉያ ፍልጠት እንተሎ ንሱ ክሳዓሪ ፍልጠት እንተለውን ዝተፈላለዩ ፍልጠት ከሆነ ከኒ ኢየሱስ ክርስቶስ ጌታ እሱ እንተኸውን ሃሌሉያ ጉዳይ ከሐልፊ ናብ ጌታ ሒዝናዮስ ንከይድ አይኮነን እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጌታ ንሱን ክሳዓሪ ይልወሎ ኣብዚ ንሱ እንተኸውን ይሉ ክሳዓሪ ንሱ እንተኸውን ኣብዚ ዝተርፍ ማለት ንሰማዕ ሒዝካዮ አይትከይድኒካ ክብርና አምላክ ይሁን ናገልግሎት ግን ተመካይ ክብርና አምላክ ይሁን ፍልጠት መንፈሳዊ ፍልጠት ከሆነ ናይ እምሮ ፍልጠት ከሆነ ክእል እግዚአብሔር ይመስገን ናይ እምሮ ፍልጠት ንዓለም ነገልግለሉ ናይ መንፈሳዊ ፍልጠት ከአኒ መንፈሳዊ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጌታ እቲ ይሁን እቲ ግን አእምሮ ዝሃበ እግዚአብሔር ጌታ ይባረክ ሃሌሉያ ምክንያቱ አእምሮ ናይ ክርስቶስ ስለዝኾነ ክብርና አምላክ
كله يكون فلتات كون خل هفت كون خل زنا كون خل صباق كون خل بزي قدس زتفعل نجار إذن تكون يلو كسعري له بزيابير يبارك يسوع كريستوس قويته إذن تكون يلو كسعر كودائن كبرنا أملاك يكون إذن تكوني كحلفي يسوع كريستوس قويته فقري جنايل شو ناس كله جزارة وجلوس لا فقري جنايل كتو أيتقارد سنية فقري جنا كتو تايتقوني أيتقارد سنية نسمع حسكات تكيدون سفقري فلتات كحلفي قانقات كحلفي إذا كله زنا أننا تمجحتي إذا كله أبز ترفي فقري جنا يسوع كريستوس قويته نعم بزيابيرون حسكات زل الله مويته ولا تشوفنا أملاك يكون يسوع كريستوس قويته مكنياتو بزيابير بفقري عديقنا بفقري انت قويننا جزيئنا بزيابير مسجن هاليلويا كبرنا أملاك يكون فقر جنايلو كبرنا أملاك يكون فقر جنا كتو أي تقارد سنيا كميتي نفلتو خوانا إن نبيو ملو أيقونا نفلتو خوانا إن نبيو سنتا أيقونا نيلو ملو أيقونا إبن الله بزيابير مسجن جنا كيلو اتملقات مسمت سيلو جناخ اتملقات مسمت يسوع كريستوس قويته جناخ اتملقات مسمت إلو بزيابير مسكن من يسوع هاليلويا مسمت ويدمان حنانا ومسكرنا بزيابير مسكن جناخ اتملقات مسمت اتقودلو كسعري تقودلو تكونيلو كسعري ملق كوني بزيابير مسكن يسوع كريستوس قويته مخنياتو بزعلم زيا قودلو بزحلو بزيابير مسكن ملقات مني يسوع كريستوس بزيابير مسكن نسو مسمت أنت خونيلو كسعري إيو قبلالو جابير مسجن قدير متايلو قلعة أبز نبر كله جزء كم قلعة الزارب نبركو قلعة أبز نبر كله جزء سي كم قلعة يزارب نبركو إلو جابير مسجن سلازم منفساوي كل جزء يسوع كريستوس قويته نايت أبا جزء له نعدهم جزء كالو جابير مسجن سبعي تكون له جزء كالو مولو تكون له جزء كالو كله نناتو جزء كم زلوا أبزي تتحيفلنا الله جابير مسكن أب جزء كل عندنا ناي كل عندنا تكاد حسب أب جزء بتحنا كا ناي بتحنا إيكا تحسب مالتي بجابير مسكن يسوع كريستوس قويته درجات الله كبرنا أملاك يكون منفساوي تريزي يكون سجاوي قلعة وليدو هاليلويا عند عبي إسكيد مجمع لا وسخن زي وسخن تلو تجمع الله مالتي كبرنا أملاك يكون يسوع كريستوس قويته هاليلويا لك أخو مقام فسوها نايكون عنا تجزيله نايسب عنا تجزيله نايبتحنا جزيها الله ما لا يجيبنا أملاك يكون سلازي أبقول عنا تجزي نايكون حسب نبركيلو كم قال عون يمرمر نبركو كم قال عون تيكون نيرة يمرمر نيرة يلو بزابير بارا سبعي مش كون كجنا نتنجر قلعة حدكوا نتنجر قلعة أنت قبل كويلو حدكوا سلازي درجات الله بزابير مسكين رنا أملاك يكون ناي قلعة جزيلو ناي سبنات جزيلو زبنايو نزي مالتي ناي قلعة جديفو سبعي كون هاليلويا جميرو مالتي خبرنا أملاك يكون يسوع كريستوس قويتا يبارك هاليلويا كنا خيلو نتنجر قلعة حدكو حجس كم بمستيات واقواقو نريو لنا شو عقنا نقات كنريوينا حجس يلو كم مستيات واقواقو تاين نقبرالو نايلو نريو ألونا إلو بزابير مسكن نمن نيسوس كريستوس بزابير مسكن هاليلويا كم مستيات هاليلويا وقواقوس نريو ألونا إلو بزابير مسكن قد إلو نتايل اللو كبرنا أملاككم هاليلويا شو عقنا قد نقات كنرينا قويتا يسوس قد نقات انتهان قبرينا كنرينا برقت مالتي متحب كردسكم بلنا له قد نقات إنا نريو نزال ألم دمامشو كنبرينا بزابير مسكن كاب الزعب تعدلتي يلا كاب الزعب محرت يلا كاب الزعب هاليلويا لو هاتنا እግዚአብሔር يلا كبرنا سمو يكون እግዚአብሔር عبي قويتا يبارك هاليلويا كبرنا سمو ስለዚህ ተስፋ አለውና እግዚአብሔር መስገን ተስፋና አብዝ ምድር ጥራይ አይኮነን እግዚአብሔር መስገን ተስፋና ክርስቶስ መንባሪ እግዚአብሔር መስገን ኢየሱስ ክርስቶስ ቆይታይ ስለዚህ ጎዕዘካ ክሳብ ሰማይ ማለት እግዚአብሔር መስገን ምክንያቱ ከም ትጎይታ ሃሌሉያ መይቱ ዘይተረፈ ዝተንሰ አቤማን አቦን ዝተአመተ ምንታካ ዘማልት ዘለጎይታ እግዚአብሔር መስገን ንስኻካ ልክ አከሙ ማለት ስለዚህ ተስፋና ለክርስቶስ ንምርአይ ተስፋና ምስኡን መንባር እግዚአብሔር መስገን
نزل عالم هيوات نمركا يسوع كريستوس قويتاي برقت كا إلون تايلو كم ليو ينا كبري أملاك يكون يا هاليلويا كبرنا أملاك حجي فلتات غدولو إيو حجي فلتات نتايلو غدولو إيو سيبير مسكن شو عقنا كم تأملاكنا أنا زفلت أنا نفلت ملوك كون إيو سيبير مسكن شو عقنا كله نجر فلتات ونزي ملوك كم زكون أبزي تزاري من نالو سيبير مسكن يسوع كريستوس قويتاي كبرنا أملاك يكون يس كبرنا أملاك هاليلويا حجي كايلو امنا تسفى فقري زياتن سلستيان الله كاب زياتن عباي جنا فقريه بزعوا فقرينا كنا مهارت أنيحنا زابير مسكن حجي جنا يلو امنا تالو يلو زابير مسكن امنا تالو سي أخران زجع أزبك امبارح زجع زين نافت أنتوي كنا بوجه حنا امنا تزهلوا كاس كونتي يلو زابير مسكن بزح فلتات تزهلوا كايلو زابير مسكن يسوع كريستوس قويتاي هاليلويا بزح فلتات بقام قطعتن سبن ملأكتن انت تزارب ازونسي فقرت زي بالكاس كونتي يلو زابير بارا يسوع كريستوس قويتاي سلازي فقري اب زي بلو زابير ون كم زيلو يو تزارب المنزلو زابير بارا نعنا نعمنتي نعنا نسبات زابير مسكن يسوع كريستوس قويتاي امننا حدنا نفار كم زلنا فقرت زي بالناكا كنتو مخانو يناك نمهار تانيحنا امنات انتلو فلتات انتلو قانقواتات مزراب انتلو زابير مسكن يسوع كريستوس قويتاي دسو انتايلو كحلفي تنبيتات انتلو كحلفي زابير مسكن فقرت زي بالكاس كنتو مخانو زابير مسكن يسوع كريستوس قويتاي هاليلويا كبرنا أملاك يكون يلو شو انتايلو تسفاون يلو فقري زياتن سلستيان الله كاب زياتن عباي جنا فقري ايلو تسفاون نابنت يسوع كريستوس قويتاي نكريستوس انتاي نقبر لنا نتبير لنا كمتنا برقت كمتي يسوع كريستوس قويتاي مسمتك انتاي كون يفتم مالت تسفا انتاي كون فتم زابير مسكن لازم تسفا نبعلو سي زفتم نغاري مالت زابير مسكن تسفا انتاي زفتم نغار كم زخوانا زابير مسكن يسوع كريستوس قويتاي فقرق نايلو هاليلويا كبرنا أملاك يكون زعبيت يلو كاب سلستين كاب امنتن كاب تسفان زابير مسكن يسوع كريستوس قويتاي امنت نبعلو يسوع كريستوس قويتاي ابزز ترف زابير مسكن كله زحل في زابير يبارك فقرقنا زل عالماوي كم زخوانا زابير مسكن يسوع كريستوس قويتاي كن مهارت انحنا فقري تزعبي مخانو كبرنا أملاك يكون فقري ندايلو أفتز كنا ببوت أنا بزي قدام يقولون تسمع في 10 فقري أيتقن نايلو فقري أيتجهر نايلو جابير المسجن فقري أيتعبان نايلو جابير المسجن بعمل أخاث به هاي بلاني لو جابير يبارك يسوع كريستوس قويتاي هاليلويا هاليلويا فقر دا بني حاوك حاجوس تحجوس بني حاوك بلتقنا تبلتق دس يبلاك زابير المسجن يسوع كريستوس قويتاي سلازي يسوع كريستوس قويتاي جهرة تعبت كنئي يسوع كريستوس قويتاي تمكحتي انتلو أفقري يلا كان مالك زابير المسجن أفقري يلا كان يسوع كريستوس قويتاي فقر انتايلو عقالي فقري عقالي هاليلويا زابير المسجن يسوع كريستوس قويتاي بعقل تزير لك فقري يلا كان كبرنا أملاك يكون سلازي تزعبين فقر مقانو أبزخنا مهارت أني حنا جابير مسجن هاليلويا كاب زياتن زعبين فقر مقانو لسمايات توسدناون فقري كم زخونات جابير مسجن مقنياتهم فلتات كحل في قانقاتات المزراب كحل في تنبيت كحل في كله كحل في نعنا بزمدري نعيو استوهبنا نأجلجلو استوهبنا نكنبرلو زتوهبنا جابير مسجن تناب سمايات توسدنا جن فقر مقانو تردينا أفقري كن مالالس يجبأنا زابير مسكن يسوع كريستوس قويتاي قويتا يبارك هاليلويا يسوع كريستوس قويتاي أب وانجيل معرف أسرت حمشة قويتا يسوع كان بيقولوا سلفاري كلام ببينا أملاك زناي هاليلويا زناي نسو أملاكنا هياوي كبر نسو ميكون انتهي لوسي كبرنا أملاك يكون كم زي لله كم ببي أوانجيل ماتيوس سوري يسوع كريستوس قويتاي يوحنس قبل كل جزء ماتيوس بليمو يسوع كريستوس قويتاي كبرنا أملاك يكون هاليلويا وانجيل يوحنس معرف
15 هاليلويا فقدي شعته كأو جميلة كنبوبئة كمتي أبو زفكرني أنا ون أفكركم أفكركم إيه أفقري نبرو أفقري انتي جبريلو نبرو كمتي أنا تزازي أبوي حلي أفقرو تانية أفقرو تانية يسوع كريستوس قويتاي أفقرو تانية كتنبرو قبل نسوم يسوع كريستوس قويتاي كده مي سوري هاليلويا أفقري نبرو كمتي أنا تزاز أبوي حلي أفقرون تانية زنبر زلهو كمتي كموخا نسخاتكم تأزازي كتجبرو تأزازي كتجبرو إيهم حاجوسي أبخاتكم مأنت خنبر حاجوسي ون ملو مأنت خون إذن جالكم كم تأنا زفكركم نسخاتكم نحد حدكم تفقروا تأزازي إزيو سب كفتي أبكند عروه نهوا تبجع أحلفو زهب أبي فقري يلبون نسخاتكم إزي زأزجكم زبالة اندفتيمكم عروه إيهم داجم جلاويان أيكونكمن جلاس قويتو زجابرا يفلتيو أنا جنا أتي خاب أبوي سمعكوا زبلا نسخاتكمون سلام زفلتكم نعخاتكمون سلا زفلتكم هاليلويا زحرخكم من انبر نسخاتكم احرخكم من أنا احريكم منبر نسخاتكم احرخكم من هاليلويا خبرنا أملا تيتكم فريم من أنت كتفاريو فريقكم ما أنتي نبارك خون سلازون اتي نبو بسميز لمنكمو زبلا كهبكم ايه نحد حدكم كتفقروا ازاكم قالوا وينو نحد حدكم تحت جبريلو كتفقروا مخنياتو بزعبا فقرينا كنزارب تانيحنا እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ናይ ጎይታ ትእዛዝ ናይ ሓድሽ ኪዳኑን ንሓድ ሕድና ክንፋቀር እዩ ፀዊዕና ዘሎ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ስለዚህ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ከምት ንጎይታ ነፍቅሮ ንሰብ ድማ كنفكره እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ንሓድ ሕድናውን ክንፋቀር ጎይታ ኢየሱስ ኣብዚ ይእዝዘና አሎ ክብሪ ይስሙ ይሁን እግዚአብሔር ዓቢ አምላክ እዩ ባርከስ ናይሎሚ ዝነበረ ትምህርትና ብዛዕባ ፍቅሪ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ፍቅሪ ካብ ኩለን ዝዓበየት ከም ዝኾነት እግዚአብሔር ይመስገን እምነትን ተስፋን ኣለዋ ካብ ዚኣተን ተዓብኻ ፍቅሪ ምዃና እግዚአብሔር سوري كمهرنا تاني حب زابير مسكن سلازي يسوع كريستوس ويتاي أفقر زابير كنبر أو دم ما خنمال على نقولتا برجت نفكروينا نبل كلاتنا نفكروينا نبل نسب كالك كم زين زابير نفكرو كنفكرو كم زلنا زابير مسكن يسوع كريستوس ويتاي مغنياتو هاليلويا نحو زي فكرة سنة الزراء أملا يفكري أنت بلس نسويلو حساوي يلو كان أملا هيجر مكمل سلازي نتتري وحوخا بساقا زنبر حوخا يسوس كريستوس بيتا نعو تزي فكر كاسي نكريستوس يفكري أنت الكاس كنتو مقانو دما متحف قدوس ينقرنا إيو زيبير مسجد سلازي فقري عب نجار كم زخاني كمهرنا تانيحو እግዚአብሔር ይባርኩም በርካታ እግዚአብሔር ይመስገን በዛባ ፍቅሪ ደስተንትን እግዚአብሔር ይመስገን በዛባ ፍቅሪ ዘለና ርድኢትካ ጎይታ ይባረክ አበኸውን እግባ ክብርና አምላክ ይሁን ምክንያቱም ከም ቃል አምላክና ክንነብር ዝግባአና ክርስቲያናት እግዚአብሔር ይባረክ ኑዒላ ካተጨዊዕና ክብርና አምላክ ኢየሱስ ክርስቶስ ጎይታ በትዝህበና ጸጋህ አን ሁሉ ንክእሎ ኢና በርካታ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ስለዚህ فقري نحن مهات هنا قبلنا أولاك يكون يا بزعبا فقري بعنقطات سبن ملأكت انت زارب جنا فقري انت زي اللوانس هاليلويا زدي أسرازي تل يم جبل أنا تل مخون كوني ريلو زي نحن مهات هنا بعنقطات سبن ملأكت انت زارب تل كم جبل أسرازي هاليلويا مخونك بلالو بسيابير المسكن سلازي كبرنا أملاك يكون فقري أفقرخ النبر فقرخ المالالس أمنا نحدنا هنفقر قويتا يسوس يأززنا مالتي بسيابير مسجن كفقري زعبي تأزاز دموا كم زي الله نحدش كلام تأزاز كاني
ፍቅሪ ከም ዝኾነ እግዚአብሔር መስገን ጎይታ ኢየሱስ ፍቅሪ ገዲፍልና ከም ዝኸደ ኣብ ወንጌል ምዕራፍ 15 ድማ ክንሪኦ ጸኒሕና እግዚአብሔር ይባርኩም ተባረኹ እግዚአብሔር ንበረከት ሃሌሉያ ይግበርኩም ኣብ ምእታኩም ምውጻኩም ኣብ ኩሉ ጉዕዞኩም እግዚአብሔር ምሳኩም ይኹን ንስኻትኩም ብሩኻት ይኹን እዚ ሕጂ ከነንብቦ ጸናሕናካ ኣብ ልብና ይጽሓፍ 33 ሚእት ድማ ይፍረ እግዚአብሔር መስገን ኢየሱስ ክርስቶስ ድማ ሎም ንሱ እንታይ ሕያው ስለዚህ ኣብ ፍቅሩ እንታይ ንኹን ንማላለስ ዝርግጥ ማለት ኩሉ ሰብ ንእግዚአብሔር ኣፍቅሮ ይብል ብዛዕባ ፍቅሪ እግዚአብሔር ኣይኮንናን ሕጂ ንዘረብ ዘለና ፍቅሪ ሰብ እግዚአብሔር መስገን ኣብ ነንሕድና ክንፍቅር ከም ዘለና መጽሐፍ ቅዱስ ክምህረና ከመዕደናን ጸኒሑ እግዚአብሔር ይመስገን ንክርስቶስ እናረኣና ክንከይድ ይግባአና እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ንሱ ትማልን ሎምን ንሱ እንታይ ሰናይ አምላክ እግዚአብሔር ይመስገን ንመዓልትኩም ዘሎ መዓልትኩም ይባረክ ንለይትኩም ዘሎ ለይትኩም ይባረክ ንንግሆ ዘለኩም ድማ ንጋኩም ይባረክ ንስኻትኩም ብሩኻት ይኹም ሰላም አምላክ ኣብ ቤትኩም ኣብ ኩሉ ነገራትኩም ይብዛሕ ኩሉ ድማ ብሽም ኢየሱስ ክርስቶስ ከም ዝተጻሕፉ እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሓማት ጴጥሮስ ድማ ዓሶ ሓሚማ ደቂሳ ነበረትሞ ኢየሱስ ክርስቶስ ምስተንከያ ተንስያ ኣገልገለቶም ተጻሕፈ እግዚአብሔር ይመስገን ዝሕምም ዘበለ ዝሕዝ ዘበለ ኩሉ ኣብ ገዕዞኩም ብሽም ኢየሱስ ክርስቶስ ዝተዓለ ይኹን በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ኩሉ ሃሌሉያ ሕማም ዘበለ ብስቁልና ዘበለ بشم يسوع كريستوس هاليلويا زحزن زأسرن زبل زقوتت زبل هاليلويا بسلطان ود أملاك زتنا عليهم بشم يسوع كريستوس ينقل هاليلويا بيسوع كريستوس أب هيواتكم أب نبركم أب حداركم أب ولدكم أب كل بعزكم بجيتا بيسوع كريستوس هاليلويا بس كلنا زبل كله زتنا عليهم بشم يسوع كريستوس ينقل لامي كريستوس أبيتكم نتاعكم لامي كريستوس يتنكفكم لامي هاليلويا بسماريا كحلف قد خمسة بأكم يحلف بيسوع كريستوس ننابراكم نهيواتكم نحداركم نولدكم يتنكفوا هاليلويا فوسي أملاك يبزحلكم هاليلويا እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ لامي هاليلويا زيتن سأنجر مسنسا يكون زرق أنجر هاليلويا يلملم زموت أنجر هياو يكون بجيتا بيسوع كريستوس زين كسرس نجر من كسرس يكون بجيتا بيسوع كريستوس زي لوات نجر ملوات يكون بجيتا بيسوع كريستوس زي كيد نجر مخاد يكون بجيتا بيسوع كريستوس أتاقوبس تنس كم زبالو متنسا يكون زلمة سنجر بشم يسوع كريستوس هاليلويا هياو يكون هاليلويا زرق أنجر يلملم بيسوع كريستوس مؤثرتات زبالة كله شم يسوع كريستوس هاليلويا استباتتك يهون بيسوع كريستوس عملنا مو تجبرنا له تزاربنا بشم يسوع كريستوس هاليلويا يسوع كريستوس قويته زابير هياوي قويتا نمسكنك كالونا نباركك كالونا هياو سلا زخوانك سلا قالك تمسكن سلا تحققاتك تمسكن سلا تزي ودا محرتك تمسكن يسوع كريستوس تمال الله من سخياوي خامو تمسكن أب كل قعزنا سلا زرجعكنا أب كل نجراتنا هاليلويا هاليلويا يسوع كريستوس سخا تمال الله من هياوي خامو تمسكن نمسكنك كالونا كبر وسد عبا أملاكي خامو تمسكن يسوع كريستوس تمسكن تبارك هاليلويا تمسكن كبر نجاس نبلاك كالونا زابير كويتا سراويت نجيزاتنا نسخات تأملوا نمتاونا موج أنا نسخات تأملوا أبو بشم يسوع كريستوس خياو أملاكي خامو تمسكن نمسكن كالونا كل عبيد أزازنات كبري سلطان حيلي ناتكاي موجويتا تمسكن هاليلويا تبارك بشم يسوع كريستوس آمين يسوع كريستوس جمال الله من نسو هياو إيو زلون زنبرن زمتن ونيو زابير مسجن سلازي تسفانا بس كريستوس منباري قد نقد دماء كريئنا كنا نبب تانيحنا زابير مسجن حجي واواقو نرئي لنا لحرقنا قد نقد كم نرئو قال أملا كمهرنان كمعدنان كزاربنان تانيحو زابير مسجن سلازي تسفان لنا كبرنا أملاك يكون يسوع كريستوس جمال الله من نسون تايم هياو إيو كبري نسمو يكون سلازي أفقر እግዚአብሔር ننبرالونا نحواتنا دما انتي نقبرهم نفكرهم እግዚአብሔር مسجن أمنا نحدنا دما فقري يهلونا فقري مأساريت كل يا እግዚአብሔር مسجن فقري هاليلويا እግዚአብሔር مسجن نسمياتون مسانا تخيديامو كبرنا أملاك يكون بزي فقرك እግዚአብሔር
ክፈልጠካ ኣይክእልን እዩ ስለዚ ኣብ ፍቕሪ እንታይ ንኹን ንመላለስ ስለዚ ትምህርትና ከምኡ ጸኒሑ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ሕያው እዩ ስሁሉ ክብሪ ይውሰድ ክብሪ ንዕኡ ይኹን ክብርና ኣምላኽ ይኹን ሰናይነቱ ዝበዝሓልና ሰባት ኢና እግዚአብሔር ይመስገን ምሕረቱ ዝበዝሓልና ሰባት ኢና እግዚአብሔር ይመስገን ውዕለትና እግዚአብሔር ኣዝዩ ብዙሕ ክብሪ ንስሙ ሃሌሉያ ሃሌሉያ ስሙ ይባረክ ሃሌሉያ عليها عليها مو عبينك يرك علي عليها مو سناينك عليها عب نجر جيروناي سناي نجر جيروناي كم بالحنا زعبي سناي إلا الموسم يبارك هاليلويا يوم سرعك عافي مسكتك يا مركايا أنا الغرابة مفكرتو بس جانا دويلة يا مركايا أنا الغرابة مفكرتو بس جانا دويلة يكان لي غمو عبينك يركان لي غمو سناينك يركان لي غمو عبينك يركان لي غمو سناينك يركان ليها آمين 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 هاليلويا سي يسوع هاليلويا يسوع Amen. يركان ليها آمين
يسوس هاليلويا سمك يبارك ربك مسكن تبارك يسوس هاليلويا سور والثلاثة ملكي سبتنيها تملتي سبتنيها كلها كده قريب الكون يوم سرعتا عظيم كابتلون كايو تدراربه أمريكانكو نسكادو كالي غابو سناي نجر كالي غابو عبي نجر كالي غابو سناي نجر كالي آمين هاليلويا سمي بارك دويتا يس እግዚአብሔር ባረኩም ተባረኩ ማዓልትኩም ይባረክ ምእታውኩም ውጻኩም ኩሉ እግዚአብሔር ንስጉምታትኩም ስድራኩም ንዓኩም እግዚአብሔር ይመስገን ኣብ ስራሕኩም ኣብ ኩሉ ዕውታት ኩኑ እግዚአብሔር ይመስገን ተባረኩ ብሩኻት ይኹም ንስኩም ሻሎም እግዚአብሔር ጸግኡ ይብዛሕልኩም